سلام نعهم يخون كبرات خاتلتي إري مقصبنا كمي اللخم نحجي دما بقداي ماسرتي سنتوين هاقرنان أقاتي مزولو قداين زدس مدبينا حسنا لكم مسينا زلنا كساب موداتا بزمونا خدكتاتو لنا نعدمكو نابت مدبي اسكرابكم سناي مكتتال مخسب انترتيمنت سنتوين أديام سباتو كبرت أمارن تيدروس صعدون تفتحهم كم زلو حيالو وغناتي قلت اللو كوينغن بزيكا صابر عبدو استفتح خمزي الليو سفلت زلو ازوم سنتوين تنكم سريوم زاقيت زخون حبريتا ايتوهبن زلو بزحات وغناتغن نتقوداي مستناي قدم حجي ابلعلا اديام زنبره جبتو زيبلو تقنه مالت اديام تغارو تسريا زبل قالات اتاساسيرم ويوم اديام هاجرا خمتفكر بغصال غليصايا هاجري بمبالخا بزح زلفا وريدوايوم كم بعل كيروس دما بمسارا حقوسات مخانيم قليصوم ابي ود فلما سباونتيو كمت زلوا زخون ايرتراوي دغافا يكون تقاماي حنت هاجر سلازلاتو كاب صدرو وصاي احواتو كلهم دق هاجر يوم بوليتيكاو فللي زرزي كونم عليت كفلي يخلي خونيو ازغنا بيرترا ايسرحنيو مغنياتو اتوم ابو سورا زخونو ابونا ولدا مريم زغدفلنا رزين هاجرا وحلاقت قليل هيكونن أبونا ولد مريم أبتي بتخاتالي زصحفو زنبرو مني إرتراوي زبل عمدي نتي بزر ولدتات رايت دريتو مغناي بمفتار كابتي عب حرنتن ناتنتن كالسوم كقونات صبام ويكترفوم زفتن زنبرم فلاتت وان مكيتوم يوم بتكبارون ناتنتي إرترا كساب حلفاتهم تقاليسوم أبزي ناي ولد عنكيل كساب حجي عنكليل نبل مهلاونام كال زرمم نغاريو دكس قدم كيكون زي ترف أبزوان كمتي أموداتا أربعة سترعي فحجن جراح ناي بوليتيكان أتحساسبان نهاجرنا إيرترا أبسقات آتي وايركب ناب قداي سنتوين كنملاس إز قداي مسجزي حكنتو زبرهن عتم كتتال زدلين كوان تخونم كأس بغاس ناب قالو قداي كي لحمجن أسكافيو مغنياتو أبز حلف أوان كم زقلسنا يوم السرات ندحريت ملسيلنا تقارو أبلعلي إرتراويان سدتنياتات زقابرو مرير بسلام زهاس سايكونان مسفناوي تحوحات نبر ناتي ملميلون مهيرون سرعات يقون كبيد مسوعات خفيلون أبا ديسابا ناب سلطان زبكعام هزباو قنبار حارنات إيرترا تاليمان كديعان نعقون نهزب إيرترا نمتفا أبش حنشعات تميتن تيسعان شمونتن كساب كلتشح عامة مرت فرنجي دماو خينات ورار أويجام ساعبين أستاد إسراشح سواد جاقان إيرتراويان تنك مسوعات خوينام بدحريو زغط سألة ناستاد إسرع عامة الدما نيرترا بهايمانوتنا وراجان وغن كابيلان عدوون كي ترفم كم تنعطا بارن بالن فتوم زيبو الحورة السبي إرترا نمبتثانن نمدخامن نمبركاخن بميلان بوكوي إلامان مسجل عصبات دك هاجرينا بهالتي عصبات كدعاتن كومون تولجن عبيرترا توليدوم حبستات مجيبوم ما ياسديم عبيوم بتسقات مهيروم زعبيون استمهرن تقارو آلاف كرشتات كفيلا كتسالتوم بقبري سريحة اللون ريسات اللون يام أبز استتغسى شحنجعات من 19 كساب كلتشه عامة مرت فرنجي كوينات وق نزا نورام عليتاويتن مسفيناويتن سرعة حوحات مالاليت نبر ناستا 19 زخونو مبوك علومن من نتومن إرتراويان زخونو زيقاتات إثيوبيا عبيتن ماخولتن ناشتو نايسراح مفري فابريكاتاتن مسنعن لاختنا مصاتنا قحو استفلاليو كتسالاتات نقدن غزاوتومن أبانكتات تغميت زنبرا غنزبومن كوتا كابتا زناسد سقابتا زعبيت نبرتهم بزي مخنيات راسيوم زميتهم سريقهم كادراتن عطقاتن تقارو قفعم نغيق الله كم دك حدرتنام بليتي أرمينا وأقبابن بتحدقنيا قنبارات كويناتن بزي إخول سنكي نابي إرترا كم زبارو رقيرم يوم أرميناويت حوحات نبر نمكل خال سراويت إثيوبيا كلتشحن إسران عامة مرت فرنجي تزنقعي خلوم بغاطة حدقا وريقام زخدعاتون زتألمتون زغتلتون ناتوم زغنصلتون أبالا سراويت إثيوبيا دمام كدانم كنتيتا بموساد
እቲ ንቡር ሓመድ ኣዳም ከየልበሰት ዓደዳ ዛብእ ከም ዝገበረቶምን በቲ ኣረሜናውን ኢሰብኣውን ግፍዕታታ ቅትለት ተሓጒሳ ኣብ ልዕሊ ሬስኦም ጓይላ ብምትካል ከም ዝጨፈረትን ዝሓዘቶ ክፋል እውን ኣብ ዓለም ፍጹም ዘይግበር ጭካነ ክዳኑ ኣውፂኣ ገፊፋ ዕርቃኑ ኣውፂኣ ጥራዩ ናብ ኤርትራ ከም ዝኸይድ ዝገበረት እንደገና ኣብ 2020 ዓመተ ምህረት ፈረንጂ ንኸተማታት ኤርትራ ንምድምሳስ ዘመናዊ ኣጽዋር ተወንጨፍቲ ዝተኮሰት ጠላም እክብካብ ናይ ስርቂ ሽፍታ መስፍናዊትን ዓሌታዊትን ሕወሓት ማለሊት ነበር ኣብ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ኤርትራውያን ናብ ደገ ንመሰጋገር ኢሎም ናብ ትግራይ ዝኸዱን ኣብ መዳጎኒ ትግራይ ኢትዮጵያ ዝተቐመጡ ቆልዓ ሰበይቲ ትሕቲ ዕድመን መንእሰያትን ዓበይትን ንጹሃት ኤርትራውያን ኤርትራዊ መንነቶም ጥራይ ከም ወንጀል ተቆፂሩ በኣረሜናዊትን ዓሌታዊትን መስፍናዊትን ሕወሓት ነበርን ትርፍራፍ ነጨለበስታን ከምኡውን ሓያሎ ናይቲ ከባቢ ነበርቲ በርጌስ ትግራዎትን ገለጊላታት ወያነ ዝኾኑ ጠላማትን ከዳዓትን ኤርትራውያን ኮይኖም ብጥይትን ብገጀራን ካራን ብዘጸይፍ ኣሬመናዊ ኣገባብ ተሳሂሎሞም እዮም ኣብ ልዕሊ ኣሓትና ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ኣሰቃቂ ጾታዊ ዓመፅ እውን ኣካይዶም እዮም ነዚ መን ይርስዖ እዚ ኩሉ ናይ ዘመናት ሰንሰለታውን ተደጋጋምን ወራራትን ዓመፅን ግፍዕታትን ኣረሜናዊ ጃምላዊ ቅትለትን ራስያን ዕንወትን ንዋይን ንብረት ህዝብን ፈጺሞም እንከብክዑ ስጋብ ዛሎሞ እዋን ሓደ ትግራዋይ ብውልቂ ብፍላይ ብሕብረተሰብ ተጋሩ ድማ ብሓፈሻም ንህዝቢ ኤርትራ ኣይከሓስዎን ጥራይ ዘይኮነ ተጋጊና ብስምዒት መሪቕናን ተደፊእናን ግፍዕን ዕንወትን ምብትታንን ኣውሪድናልኩም ነርና ኢሎም ነዚ ለዋህን ተቐባሊ ጋሻን ሓቋፍን ህዝቢ ኤርትራ ጌና ይቕረግበሩልና ይበሉን በንጻር እኳ ደኣ በትረሃቡኒ ዝሕምቆለኒ ከም ዝበሃል ናብ ትግራይ መዳጎን ቦታ ዘለዉ ንጹሃት በርጌሳት ኤርትራውያን ብጃምላ ኣጋፊዖም ቀቲሎምን ጾታዊ ዓመፅ እውን ኣካይዶም እዮም ዓለምን ትካላታን ግን ኣብ ልዕሊ ኤርትራውያን ስቃይን ግፍዕን እናተፈጸመ ከም ዘይረኣያን ዘይሰምዓን ብተፈጥሮ ኾነ ብባህርያዊ ሓደጋ ዘጋጥም ሉቕታ ስንክልና ዘይምዝራብ ኣኢንተን ዓሚተን ኣእዛንን ለኩይተን ከምኡውን ከም ምራን ነዊሕን ነግራምን መልሓሰን ኣኪበን ሰኣስኩት ኤርትራን ኤርትራውነትን ንኽቕበሉ ዝተሓሰሙ ዓለማውያን ሓይልታት ምብራቕን ምዕራብን ደንበታት በፍንጮኦም ኤርትራ ትበሃል ሃገር ሓንቲ ኣባልተን 196 ዝኾና ሃገራት ዓለምና ምዃና ክቕበሉ ሓመድ እድሪስ ዓዋተ ብዝወላዓ ቁልዒ ቅልጽም ሓፋሽ ኮይና ሕፍረት ምስ ጐልበበቶም እዩ ነይሩ ንህላዌና ክሳብ ሕጂ ትቓልሲ ኣየቋረፀን ከምቲ ወዲ ኤፍሬም ዝበሎ ኸዓ ብቑዕ ሕብረተሰብ ጥራይ እዩ ኣብዚ ዓለም ሃገር ዝኸውን ሃገር ኮይኑውን ዝቕጽል መሪሕነት ወያነ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ጎንፂ ክብገስ እሞ መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ግጭት ክጽመዱ ብዘለዋ ጥሙሕ መሰረት ኣብ ኢትዮጵያ ንዘለዉ ኤርትራውያን ግዳይ ዝገብር ኣጀንዳታት ካብ ምትግባር ድሕራይ በለትን ዘላ ነዚ ብምርዳእ ንህዝብታት ኣብ ቅርሕንቲ ዘእትዉ ኣጀንዳታት ብቁልጡፍ ከነስተብህለሉ ይግባእ ህዝቢ ትግራይ ከም ኩሉ ካልእ ህዝቢ ደላይ ሰላምን ልምዓትን እዩ ካልእ ዝተፈለየ ባህግን ጥሙሕን ክህልዎ ይክእልን እዩ ስለዚ ድማ ካብ ዝተጠቕሰን ዘይተጠቕሰን ታሪኻዊ ጌጋታት ትምህርቲ ብምቕሳም ነዚ ውርደት ዘስዓበ ኣተሓሳስባ ምሳንዱቕ ሬሳ ወያነ ኣፋንዩ ከም ኢትዮጵያዊ ምስ ኣሕዋቱ ከምኡውን ምስ ህዝቢ ኤርትራ ብሰላም ክነብርን ኣብሊፁ ክረብሕን ሕርያ ዘይኮነ ግድን እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎም ዝበልናዮ ትሕዝቶ ዝሰማዕኹም ወይ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ክትዘናግዑ ሰናይ ምንየትና እዩ ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርኢቶ መረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጀዋእ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና እሞ ከይተዘከፍኩም ሓብሩና ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑና በልና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርና ዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ